イズミール、エーゲ海に面するトルコ西部の都市、1920年8月のセール条約で、ギリシアによるイズミール地方の領有が期限付きで認められたが、1922年9月には、モスタファ・ケマルの生きいたトルコ軍が奪還。 泉の山には花が咲く泉の山には花が咲く黄金の太陽は照らす黄金の太陽は照らす破れた敵はずっと逃げる破れた敵はずっと逃げる بانزای زای مصطفی کمال پشوبان زای کی نو ناوی بومی نیکه بانزای زای مصطفی کمال پشوبان زای کی نو ناوی بومی نیکه